استاد بخاري جي شاعري جيڪي بي ملهن موتين مانند آهي، انهن مان انهن جا ڪيترائي خوبصورت گيت غزل جن کي منظور سخيراڻي عروج تي پهچايو. هونء به استاد منظور سخيراڻي ۽ استاد بخاري جي جيڪي هڪ ٻئي جي لاء وجهه شهرت رهيا آهن، ان کان ته منهنجي خيال ۾ ڪير به ناواقف نه هوندو ۽ اهو ئي پنهنجي دور جو هڪڙو مشهور غزل، بلڪه استاد جا ڪيترائي اهڙا گيت غزل آهن جن کي استاد منظور سخيراڻيء ڳايو ۽ ڀلي اهي 10، 15، 20، 25 سال پراڻا هجن، اڄ به انهيء پنهنجي اوچي اوج ۽ مقام تي قائم آهن. پر هڪ غزل جيڪو پڻ هڪ مشهور غزل هيو، اهو توهان جي سامهون پيش ڪندم. هڪ شخص هڪڙي شهر ۾ دانهون گهڻيون ڪيون. هڪ شخص هڪڙي شهر ۾ دانهون گهڻيون ڪيون، بي درد لوڪ بند کڻي در دريون ڪيون. بازار ۾ انهن جا لڳي اشتهار ويا. بازار ۾ انهن جا لڳي اشتهار ويا، ڳالهيون جي تو نه مون سان، نه ڪي تو سان مون ڪيون. تنهنجون اکيون ڪڪوريون، منهنجون ڀنيون ڀنيون. تنهنجون اکيون ڪڪوريون، منهنجون ڀنيون ڀنيون، گونگين گهٽيء گهٽيء ۾ سموريون سچيون ڪيون. هت ڪن اٿئي ڀتين کي ۽ جاسوس ٿئي هوا. هت ڪن اٿئي ڀتين کي ۽ جاسوس ٿئي هوا. هل، هل چنڊ تي چڙهي ته ڪي ڳالهيون ڳجهيون ڪيون. هڪ گل قطار ڀونر ته هڪ ڀونر گنج گل. هڪ گل قطار ڀونر ته هڪ ڀونر گنج گل، هن باغ جي بهار جون ڪهڙيون ڪچيون ڪيون. ٻوٽي اکيون ته پيار جو استاد پيڇو ڪر. ٻوٽي اکيون نه پيار جو استاد پيڇو ڪر، ڪيئي وطن ٿا قرب جون ڪاتيون تکيون ڪيون. هڪ شخص هڪڙي شهر ۾ دانهون گهڻيون ڪيون، بي درد لوڪ بند کڻي در دريون ڪيون.